من عزیز نوجوانوں، میں نے لخت جگرو، میں نے بھائیو، یہ کتاب سنت دعوت، یہ تم دعوت کا پرتو کر مے یہ بیان، آؤٹ لائن کر مے یہ بیان، آسن یون موقع انشاءاللہ، مگر ات سوت روز یو راشک کی دسان، بیل کانچ کات آسو واتا، یہ گسو لیس پندہائی وہر پت پشتاوی، وہی وہر پت پشتاوی، ام جیڈ گیس وچھل، ہے یہ نس متعلق آئی یہ کات، حق وچھاوش کیا چھو، یلی حق تھی تحقیقات کرو یتن پوز آت گھ سادھ یتن پوز آت گھ ساد اپزس گھ نا ساد کی یہ سانو وسلافو کورمت یت وادی اندر تہ تذکر مولانا انور شپیانی رحمت اللہ علیہ پہ سید حسین صاحبس پہ سبزار شاہس پہ آز تائ اندر سرخیل مولانا مبارکی علیہ رحمہ مولانا محمد نور الدین علیہ رحمہ مولانا عبدالرحمٰن نوری علیہ رحمہ بہ پی ترے وستاد مانن یمن نش مے ہچمت یمن نش بوزمت اللہ تعالیٰ کرن تم جنت الفردوس عطا بہرحال یمو من صاحب مولانا مبارکی علیہ رحمہ ام سن یہ کلام اک عزیزن ون شاعر شمس الدین صاحب پڑھو رب العالمین کرو زار پار ام پنس اکس کلامس اندر ونمت ولو توبہ کرو ولو توبہ کرو در دربار حضرت اللہ الہی شم ندام تے کھجال پشیما شو سزا وا رے ملام توبہ کیا گو الندم توبہ پنن گنہن پہ لازم گسن شرمند گسن یہ گو توبہ یہ گو توبہ پنن پنن گنہن اس پانس بروٹ کن رب العالمین اس کرو زار پار دپوس گدا گدا سی صدا بوزم کریما گدا سی صدا بوزم کریما مداسو زم خدا وندے رحیما کیا گو ربا می سن جو حاجت کرتا روا مدا سو زم خدا وندے رحیما مے چونی برا سویل شس برستا اس ما گسن دش گنڈ کن جائے اس ما گسو بی کن جائے پھیج دی اس ما گسو سجد تراونی اس ما کرو کابز بغور تواف کن جائے تی گو مے چونی برا چم سویل برستا لے دیتم دا دندوا مشکل کرم حل ربا سانین مشکل ناسا سانین داجن شبا سانین بیمارین شبا دیتم دا دندوا مشکل کرم حل نچم تھر نئی میں کان یار یاور تھر گو ڈکا چھم نہ چب گور کان ڈکھ والا چھم نہ چب گور نچم کان تیت دوستا اس یہ مشکل حل کرم نچم کان یاور گو یاری کرن وول رتم دا مان چونی شکھے سداور رتم دا مان چونی شکھے سداور تہ کیاز مانو نا یہ تفسیر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا ام پتہ چھس مبارکی صبر زن تہ کرن خدا صاحب سی بوٹ کن کتھ دپن چھس کریم چھاروا دک دل فقیر کریم چھادوا دک دل فقیر ساری فقیر قرآن ون یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ اے کائنات کیوں لوکو تو چھو فقیر در دربار حضرت مبارکی صاحب سے دبر ربا اسے فقیر مگر دن وول یلی آگا آش بول تمس پجا ونن گس معاف تھا گس بل ساتھی گس پگائی کریم چھاروا دک دن فقیر امیر دک دن شوبیا غریب امیر دک دن شوبیا غریب سری فقیرا مفلسا بے کس غریبا فقیرا مفلسا
بیکس غریبا میوا سادویم کا بد نصیبا میوا سادویم کا بد نصیبا الہی دود شم کرتم دواسی الہی دود شم کرتم دواسی مرض مو لکھ میں چھم بخشم شفاسی ربا بار بار چھ منگن کان گر چھن یس نہ بیمار داری ربا آز کر بیمارن شفا مرض مو لکھ میں چھم بخشم شفاسی وہ کیا کہتا ہے انے کیا شٹھا چھم ٹوٹ یا رب چھوئی چمولو یہ چہلی سکھ شرا یہ سن مبلک تے دبر ہے نات مپریو تے من تگن پارن بیچارے یہ چہلی سکھ شرا کیا چہلی سکھ شرا بڈا نور ڈکراون ڈکراون در دربار حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوجن تم لو وجن کے اس تک زری اتا گڑا سی وشن تا کی کا دبن اتا قیامت کر ہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی کی حوالہ دیوا فرمایا بڑیا چھ قیامت چھان درامت مدد تلہ تیاریا چھیا کی تیاریا چھیا عمل کوچا چھ چھ چھان درامت قیامت کاری ام ترو کال بون کن تم عملہ نہ ہم کی فرمایا تیل دبن حب کا یا رسول اللہ اخ عمل ہم خدای اس پت چھ کائنات سنگر تہی نٹ وہ کیا دبو یمس الزام مبارکی صبن کیا جو سٹھا چھم ٹوٹ یا رب شوئی چمولوم کسنا رسول ہاشمی دل دائی معصوم رسول ہاشمی دل دائی معصوم یمنا کھائی پرچم کیا گمت چھوئی یمنا کھائی پرچم کیا گمت چھوئی یہ بارے غم دلس پیٹ کیا سنت چھوئی یہ بارے غم دلس پیٹ کیا سنت چھوئی پت کیا کرہا اگر خوابس من میں زیارت دی رب العالمین دیائی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بوان ہاس است استائی جس تا احوال یہ ادب نعت لکھنک ادب حد چھوئی کاشر شاعری ہندی ادبک چھوئی حد یعنی دربار چھ رسول کریم صلی اللہ علیہ وسلم چاہے خواب کوئی دبن بڑی بڑی ونہان سہ گھس بے ادبی حضرت رسول کریم یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ماشاء اللہ مبارکی صبن یہ تھومت آئی مال ہوج نظر دپن بون ہاس است استائی جس تحوال بحض گو مچھ سی بدحال پامال بحض گو مچھ سی بدحال پامال نہز شم تھرنی کی نئی میں کا زر بحض پیو مچھ سی آسمان پتھر بحض پیو مچھ سی آسمان پتھر میں چونی تھر شفیع مز نبی چھو میں کیا غم رحمت لل آل می چھم مدا چھم اخشبا دینا سدیدا یہ ربس منگر ربا اس تھی گھس آن تمہن اندر یم خوابس اندر وچ رسول رحمت مدا چھم اخشبا دینا سدیدار فدا کر ہس فدا سری کرس یم آش نا یار اس توحید مل ہوج نظر مبارکی یس اکو ساما آنی محشر مبارکی یس اکو ساما آنی محشر خدا گا پار محمد چس پیا
পয়গম্বর বাখশন ওর কুস খোদা গা ফার মোহাম্মদ শোসে পয়গম্বর ইয়ানি ওয়াতাহাব কামিক মোহাম্মদ রাসূলুল্লাহ রব্বুল আলামিন আশি মগন সানিন আওলাদান হেদায়ত রব্বা সানিন আওলাদান হেদায়ত কোই মালিন পর্দ পোশি সানিস নাই জিরাতাস বরকত সানি হালাল কামাই বরকত সানিন হালাল বাগান বরকত হালাল মজুরি কর বরকত রব্বা বিমারিন কর শিফা রব্বা আজ কর সানিন মালিন মাজন মাগফিরাত আজ কর সানিন মালিন মাজন মাগফিরাত রব্বা জুলম কর আসি শদূর জালিম থাওক আসি শদূর রব্বা আজ কর ইতিচ কামিয়াবি আতা।